مان ڪڏهن ڪڏهن سوچيندو آهيان ته اسان جا فنڪار صرف عشق تي ٿا ڳائن ۽ مان لفظ نه ڳالهائيندس هن وقت الائي ڇا ڇا پيو هلي دٻ جهل ٻيو ٽيون گهڻو ڪجهه ٿو هلي. ڌرتي تي ڳائڻ گهرجي سماجي مسئلا ڳائڻ گهرجن يتيمي ڇا آهي يتيم ٻار پنهنجي زندگي ڪيئن ٿو گذاري ان تي ڳائڻ گهرجي مسڪين پنهنجي زندگي ڪيئن ٿو گذاري ان تي ڳائڻ گهرجي پر مون کي افسوس آهي ته اسان جا سنڌ جا شاعر الائي خبر ناهي الائي ڪيڏانهن هليا ويا الائي ڪيڏانهن گم ٿي ويا اهو ئي اهو ئي هڪڙو ڪارڻ آهي جو پنج سال ٿيا آهن مان هي ڪيسٽ جي فيلڊ ڇڏي ويو آهيان. منهنجو صرف ڪارڻ اهو آهي، منهنجو مقصد صرف اهو آهي ته سنڌ جا سماجي گيت هجن، جنهن ۾ سنڌ جي مسئلن جي پذيرائي ٿئي ته سنڌ ۾ ڇا پيو ٿئي. باقي عشق آهي جيڪو ڪجهه به هلي پيو. مون کي ڪو اعتراض ڪونهي، هر ڪو ماڻهو پنهنجي روزگار ڪري ٿو، پنهنجي پيٽ جي پوڄا ڪري ٿو پيو، پر يار کائبو آهي، پيٽ جي پوڄا به ڪبي آهي، پر ڪنهن سٺي طريقي سان ڪبي آهي ته هاڻي توهان هروڀرو هڪڙي ولگرٽي پنهنجي زبان سان، پنهنجي سنڌ سان، پنهنجي ٻولي سان هڪڙي خيانت ڪري ڪري توهان ائين ڳايو ٿا، اهڙيون اهڙيون شيون ٿا ڳايو، يار ڇني ويو، يار اها مون خار ۾ کوتي ڌاري، اها پنهنجي زبان آهي؟ جنهن به ڳايو آهي مان ان کي چئلينج ٿو ڪيان ته توهان وڃو پنهنجي ڀيڻ پنهنجي ماء پنهنجي فيملي سان ويهي اهو گانو ٻڌو جيڪڏهن توهان اتي مطمئن آهيو ته ڀلي سڄي سنڌ کي ڏيو. آئون جڏهن به ڪيسيٽ البم جڏهن به ڪيو آهي ته جيڪو به گيت ڳايو آهي پر سڀ کان پهريون جڏهن البم منهنجي هٿ ۾ ايندو آهي مان پنهنجي فيملي کي جي سامهون ٻڌندو آهيان ته ان ۾ ڪو اهڙو ورڊ ته ناهي اهڙو ڪو لفظ ته ناهي ڇو ته منهنجي فيملي سڄي سنڌ جي فيملي هڪ آهي. باقي هاڻي جيڪو اهو دور هلي پيو اهو سسٽم هلي پيو يقين ڪيو مان تمام گهڻو مايوس آهيان ۽ شاعرن کان به مايوس آهيان شاعر لکن ڪون ٿا پيا لکو اسين ويٺا آهيون ڌرتي جي لاء اسين پنهنجي سنڌ جي لاء مفت ۾ ڳائڻ لاء تيار آهيون تيار آهيون پر گهٽ ۾ گهٽ شاعري ته ڏيو نه فنڪار ته شاعري نٿو ڪري سگهي نه.